بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ محمد وعلی محمد وعجل فرج آل محمد یا رحمان اللہ کریم اللہ محمد وعلی محمد اللہ کا اللہ 5 12 14 اللہ ساڑھے غریب گناہ گرند اللہ پاک مخدومات درد ایک سے زیادہ بیمار صدقہ بیمار قبل شفا کل سی فرما جتنے بیمار مومن صدقہ بیمار شفا فرما جو نیک عادت لیکن پاک مخدومہ نیک عادت کوئی فرما پاک بی بی تیرے درد کوئی سوالی خالی نہیں گیا ایک سے زیادہ بیمار ہے مالک اسے تو شفا دے صدقہ اس بیمارے کر جا 40 سال خون رویا ہے جڑا دا میری غیرت میری بیماری دا نہ غیرت ہے میرے جگر نو بازار کھا گئے میرے اللہ اس بیمار دا صدقہ بیمار دا واسطہ بیمار سغرا دا واسطہ انہوں شفا کلی نصیب عطا فرما پاک مخدومہ پتران دا واسطے حج سڑے گناہ معاف فرما جڑی آج سیدادی دی ماں بی بی پاک فرما ادھر میاں مارے خطائے پاک مخدومہ دے دار پہ اللہم صلی علی محمد وعلی محمد پاک مرشد صحت و شفا دے پاک مخدومان شفا دے پاک مخدومان شفا دے مولا غازی تن بی بی سکینہ بھی زخمی کرنا دا واسطے صحت و شفا دے پاک مخدومان شفا دے مولا بی بی پاک کتنا دا واسطے پاک مخدومان شفا دے مولا غازی بی بی سکینہ دے زخمی کرنا دا واسطہ تلو واسطے تے دوارا بے رد دواری نہیں پاک مخدومان دا صدقہ بے علی دین صفا دا صدقہ انہوں مالک اللہ دے سے زیادہ نصیحت و شفا دے اللہم صلی علی محمد وعلی محمد